ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلىرىم. بۈگۈن سىلەرگە بۇ ۋىدېئو ئارقىلىق ئالدىمىزدا بولىدىغان ئىككى پائالىيەت توغرۇلۇق سەپەرۋەرلىك قىلىش ۋە سىلەرنىڭ بۇ سەپەرۋەرلىككە ئاۋاز قوشۇشۇڭلارغا ئىلتىماس قىلىش مەقسىتى بىلەن سۆزلىمەكچى. بىلىسىلەر، بۈگۈن خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر خەلقىگە، قازاق خەلقىگە ۋە باشقا خەلقلەرگە ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى دۇنيا مىللەتلىرى تەرىپىدىن، بىر قىسىم دۆلەتلەر تەرىپىدىن تونۇلغان، ئېتىراپ قىلىنىشقا ئۇچراۋاتقان، ئېرىشىۋاتقان خىتاي ھۆكۈمىتى قانداق قىلىپ بۇ قىرغىنچىلىقنى يوشۇرۇنۇشنىڭ كويىغا چۈشۈۋاتقان مۇشۇنداق بىر ۋاقىتتا بىز تېخىمۇ جەسۇر بولۇشىمىز، تېخىمۇ كۈچلۈك ھەرىكەتكە كېلىشىمىز، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ قىرغىنچىلىقلىرىنى ئىمكانىيىتىمىز دائىرىدە تېخىمۇ پاش قىلىش زۆرۈرىيىتى تۇغۇلۇۋاتىدۇ. يېقىندا ئەنگلىيەدە ئۇيغۇر سوت كوللېگىيەسى باشلىنىدۇ. بۇمۇ بۇ ھەرىكەتلەرنىڭ بىر پارچىسى. ئەمما بىرلا ھەرىكەت بىلەن خىتاينىڭ بۇ جىنايەتلىرىنى پاش قىلىش ۋە ياكى توختىتىش قىيىن. شۇنىڭغا پۈتۈن ئىمكانىيەتلىرىمىزنى سەپەرۋەر قىلىشىمىز، پۈتۈن ئىمكانىيەتلىرىمىز بىلەن دۇنيانى ۋە ئۆزىمىزنىڭ خەلقىمىزنى ئورنىدىن تىك تۇرۇپ، بۇ جىنايەتكە قارشى بىرلىكتە، بىرلىك سەپ قۇرۇپ ھەرىكەت قىلىش زۆرۈرىيىتى تۇغۇلۇۋاتىدۇ. بىلىسىلەر، بۈگۈن خىتاي دۇنيادا ئىككىنچى چوڭ ئىقتىسادىي كۈچ بولۇش سۈپىتى بىلەن دۇنياغا تەھدىت بولۇۋاتقان، ئۇيغۇرلارغىلا ئەمەس، دۇنياغا تەھدىت بولۇۋاتقان بىر رېئاللىق مەۋجۇت. خىتاينىڭ بۈگۈن دۇنياغا بۇنداق تەھدىت بولۇشىدىكى سەۋەب ئۇنىڭ ئىقتىسادىي كۈچىگە مۇناسىۋەتلىك. شۇنىڭغا بۈگۈن بىر قىسىم غەرب دۆلەتلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن بولسىمۇ، ئەمما يەنىلا مەنپەئەتى بەدىلىگە، پايدا ئېلىش بەدىلىگە، ئۇيغۇر خەلقىنىڭ قېنى بەدىلىگە خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتقان نۇرغۇنلىغان غەرب شىركەتلەرنى كۆرۈۋاتىمىز. ئامېرىكىدا، ياۋروپادا، جۈملىدىن گېرمانىيەدە نۇرغۇنلىغان دۆلەت ھالقىغان چوڭ شىركەتلەر خىتاي بىلەن بولغان تىجارىتىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ، ئۇيغۇرنىڭ قېنى بەدىلىگە پايدا ئېلىۋاتىدۇ. شۇنىڭغا بىز پۈتۈن شىركەتلەرنى بۇ خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقىغا شېرىك بولماسلىقىغا چاقىرىش بىر مەجبۇرىيىتىمىز. ئەلۋەتتە، چاقىرىپ قويۇش بىلەن بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئايلاردىن بۇيان بۇ شىركەتلەر خەتلەر يېزىلىۋاتىدۇ. قانۇنىي جاۋابكارلىقىنى سوتقا تارتىش ئۈچۈن ھەرىكەتلەر بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئاممىۋى خەلق ھەرىكىتى باشلاش ئارقىلىق بۇنىڭغا بېسىم شەكىللەندۈرۈشمۇ ناھايىتى زۆرۈر بولۇپ ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭغا بىز پۈتۈن شىركەتلەردە، دۇنيانىڭ ھەممە يېرىدە نەچچە ئون مىڭ شىركەت بار خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتقان. مۇشۇلارنىڭ ھەممىسىگە ئوخشاش شەكىلدە ھەرىكەت قىلىش ئىمكانىيىتىمىز يوق. دۇنيادا 340تىن ئارتۇق ئەمگەك تەشكىلاتلىرى، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى، ئۇيغۇر تەشكىلاتلىرى، تىبەت ۋە باشقا ئوخشايدىغان تەشكىلاتلار بىرلىشىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ مەجبۇرىي ئەمگەكنى ئاساس قىلغان ھالدا خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتقان شىركەتلەرگە بېسىم قىلىش ئىشى بىر يىلدىن بۇيان داۋام قىلىۋاتىدۇ. بۇ خەلقئارا تەشكىلاتلار ھەمكارلىقى بىلەن ئوخشاش بولمىغان سەۋىيەدە بۇ ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمدى بىزگە چۈشكەن ۋەزىپە مۇشۇ شىركەتلەردىن ۋەكىل خاراكتېرىگە ئىگە بولغان بىر قانچە شىركەتلەرگە نىسبەتەن خەلقئارالىق بىر ھەرىكەت قوزغاپ، بۇنى توختىتىش پەۋقۇلئاددە مۇھىم. شۇنداق شىركەتلەردىن بىر قانچىسىغا نىسبەتەن مۇشۇ تەسىر كۈچىمىزنى كۆرسىتەلىسەك، باشقا شىركەتلەر خىتاينىڭ بۇ جىنايىتىگە ئورتاق بولمايدۇ. بەزى شىركەتلەر چېكىنىپ چىقتى. شىۋېتسارىيەدىكى H&M دەيدىغان شىركەت، شۇنىڭغا ئوخشايدىغان ياپونىيەدىكى شىركەت ۋە ئادىداسقا ئوخشايدىغان شىركەتلەرنىڭ بىر قىسىملىرى خىتاي بىلەن بولغان تىجارەتنىڭ بىر قىسمىنى توختىتىشقا سەپەرۋەر بولدى. بۇمۇ ئۆزلۈكىدىن بولمىدى، مۇشۇ خەلقئارالىق ھەمكارلىقنىڭ بېسىمىدىن بولدى. ئەمدى بۇ يەردە بۈگۈن سىلەرگە دېمەكچى بولغان ئاساسلىق مەسىلە گېرمانىيەدىكى فولكسۋاگېن شىركىتى بار. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا ئۈرۈمچىدە شىركىتى بار. ماشىنىنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. شۇنىڭغا مۇشۇ شىركەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋە پۈتۈن خىتايدىكى تىجارىتىنى توختىتىشى بۈگۈن ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا شېرىك بولماسلىقىنى خاتىرىلىتىپ كېلىۋاتىمىز. بۇ يەتمىدى. شۇنىڭغا پۈتۈن دۇنيا بويىچە فولكسۋاگېنغا قارشى ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بۇ ھەرىكەت ئۆتكەن يىللاردىن باشلانغان، ئەمما ئومۇميۈزلۈك ئوخشاش بىر كۈندە مۇشۇنداق بىر قىلىش، بۇ فولكسۋاگېنغا قارشى نارازىلىق ھەرىكىتى ئېلىپ بېرىش زۆرۈرىيىتى تۇغۇلۇۋاتىدۇ. شۇنىڭغا پۈتۈن چەت ئەللەردىكى تەشكىلاتلىرىمىز ئىككى كۈن ئىلگىرى ئورتاق بىر يىغىن ئېچىش ئارقىلىق، 6-ئاينىڭ 13-كۈنىسى، شەنبە كۈنىسى گېرمانىيەدىن، چۈنكى فولكسۋاگېننىڭ باش مەركىزى گېرمانىيەنىڭ ۋولفسبۇرگ شەھىرىدە، مۇشۇ باش مەركىزىنىڭ ئالدىغا توپلىنىپ، ناھايىتى چوڭ كۆلەملىك بىر نامايىش قىلىش. ئەمدى بۈگۈنكى بۇ كارانتىن سەۋەبلىرى بىلەن دۇنيانىڭ نۇرغۇنلىغان دۆلەتلىرىدىن خۇددى 2018-يىلى بريۇكسېلگە يىغىلغاندىكىدەك ۋە ياكى جەنۋەگە يىغىلغاندىكىدەك ياكى بولمىسا ۋاشىنگتونغا يىغىلغاندىكىدەك بۇنداق يىغىلىش نېمىمىز بىراز قىيىن دەپ كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا گېرمانىيەنىڭ ئەتراپىدىكى گوللاندىيە، بېلگىيە ۋە شۇنىڭغا مۇناسىۋەتلىك ياۋروپا دۆلەتلىرىدىن كېلەلىگەنلەر 6-ئاينىڭ 12-كۈنىسى سائەت 2دە ۋولفسبۇرگ شەھىرىگە كېلىپ، فولكسۋاگېننىڭ ئالدىدا بۇ نامايىشقا قاتناشساڭلار. بۇ يەرگە كېلىش ئىمكانىيىتى بولمىغان قېرىنداشلىرىمىز مۇشۇ كۈندە شۇ دۆلەتلىك تەشكىلاتلار نامايىش ئورۇنلاشتۇرماقچى ئوخشاش. شۇ دۆلەتلەرنىڭ ھەممە دۆلەتتە، بۈگۈن دۇنيانىڭ ھەممە دۆلەتلىرى فولكسۋاگېننىڭ شىركەتلىرى بار، مەركەزلىرى بار. شۇنىڭ ئالدىغا يىغىلىپ، زور كۆلەملىك بىر نامايىش ئۆتكۈزۈلمەكچى. شۇنىڭغا بۇ خەلقئارالىق ھەرىكەتكە ھازىردىن باشلاپ گېرمانىيەگە كېلەلەيدىغان يۇرتداشلىرىمىز گېرمانىيەگە ئۇچۇپ كېلەيلى، ھەيدەپ كېلەيلى ماشىنىمىز بىلەن. بۇنىڭغا كېلەلمەيدىغان يۇرتداشلىرىمىز شۇ دۆلەتلەردىكى تەشكىلاتلىرىمىز ئورۇنلاشتۇرغان فولكسۋاگېننىڭ ئالدىدىكى نامايىشقا ئىشتىراك قىلايلى. بۇ بىرىنچى بىر مەسىلە. ئىككىنچىسى، 2022-يىلى 2-ئايدا خىتايدا بېيجىڭ قىشلىق ئولىمپىياتلىرى بولماقچى. ئۆتكەن يىلدىن بۇيان دۇنيا قۇرۇلتىيى باشلىق پۈتۈن تەشكىلاتلىرىمىز ئولىمپىك كومىتېتىغا بۇ ھەرىكەتنى، بۇ تارىخىي خاتالىقنى تۈزىتىش ئۈچۈن نۇرغۇنلىغان خەتلەر يېزىلدى. ھەتتا قانۇنىي شىكايەتلەرمۇ ئېلىپ بېرىلدى. ئەمما ئولىمپىك كومىتېتى يەنىلا جاھىللىق بىلەن بۇ بېيجىڭ قىشلىق ئولىمپىكىنى خىتايدا ئۆتكۈزۈشكە قارارلىق بولغانلىقلىرىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن بۇ يەنە خەلقئارادا 180دىن ئارتۇق تەشكىلات بىرلىشىپ، ئولىمپىك كومىتېتىغا نىسبەتەن ھەر خىل بېسىم شەكىللەندۈرۈش ئىشلىرىنى ئېلىپ بېرىۋاتىمىز. بىر قانچە قېتىم تور ئارقىلىق ئولىمپىك كومىتېتىنىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈشلەر ئېلىپ بېرىلدى. قانداقتا ئولىمپىك كومىتېتى بىز سىياسەتكە ئارىلاشمايدىغان تەرەپسىز بىر قۇرۇلۇش دېيىلىۋاتىدۇ، ئەمما بۇ يەردە بىر ئىرقىي قىرغىنچىلىق يۈز بېرىۋاتقان ۋاقىتتا تەرەپسىزلىك دەيدىغان نەرسە ئەمەس، مەۋجۇت ئەمەس. ئىرقىي قىرغىنچىلىققا مەيدانىدا ئىرقىي قىرغىنچىلىق يۈز بېرىۋاتقاندا ئۇنىڭغا قارشى ئوتتۇرىغا چىقمىغان، سۈكۈتتە تۇرغانلىقنىڭ ئۆزى شۇ ئىرقىي قىرغىنچىلىقنى قوللىغان، شۇنىڭغا تەرەپدار بولغان بولىدۇ. بىز بۇ نۇقتىئىنەزەردىن ئولىمپىك كومىتېتىغا قارشى ھەرىكەتنى كۈچلەندۈرۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن 2021-يىلى، يەنى 6-ئاينىڭ 23-كۈنىسى، يەنە بىر ئاي ۋاقىت قالدى. ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىدا، چۈنكى 6-ئاينىڭ 23-كۈنىسى خەلقئارا ئولىمپىك كومىتېت كۈنى. خەلقئارا ئولىمپىك كۈنى. شۇنىڭغا بۇ كۈندە تىبەت، ئۇيغۇر، خوڭكوڭ تەشكىلاتلىرىنى ئاساسىي قىلىپ، ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىدا شۋېتسارىيەنىڭكى لوزان شەھىرىدە چوڭ خەلقئارالىق بىر نامايىش ئۇيۇشتۇرماقچى. شۇنىڭغا دۇنيانىڭ ھەممە يەرلىرىدىكى قېرىنداشلىرىمىز، جۈملىدىن ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز 23-ئىيۇن كۈنى ۋاقتىمىزنى چىقىرىپ، ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىغا كەلسەك. ئەمدى يەنىلا مۇشۇ كارانتىن سەۋەبى بىلەن، ساياھەت چەكلىمىسى سەۋەبىدىن بۇ ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىغا كېلەلمەيدىغان قېرىنداشلىرىمىز، تەشكىلاتلىرىمىز ھەر قايسى دۆلەتلەردە شۇ دۆلەتلەردىكى مىللىي ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىدا نامايىش ئورۇنلاشتۇرماقچى. شۇنىڭغا بۇ نامايىشقا كېلەلمىگەن قېرىنداشلىرىمىز شۇ كۈنىسى، 6-ئاينىڭ 23-كۈنىسى ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ ئالدىدىكى، دۆلەتلەردىكى ئولىمپىك كومىتېتلىرىنىڭ، مىللىي ئولىمپىك كومىتېتلىرىنىڭ ئالدىدا بۇ نارازىلىق نامايىشىغا ئاكتىپ ئىشتىراك قىلساق. شۇنىڭغا بۇ ناھايىتى تارىخىي ئىككى چوڭ نامايىش، 6-ئاينىڭ 12-كۈنىدىكى فولكسۋاگېننىڭ مەركىزىنىڭ ئالدىدا ۋە ياكى بولمىسا شۇ دۆلەتلەردىكى فولكسۋاگېننىڭ شىركەتلىرىنىڭ ئالدىدا ۋە 6-ئاينىڭ 23-كۈنىسى لوزاندىكى ئولىمپىك كومىتېتىنىڭ مەركىزىي بىناسىنىڭ ئالدىدا ۋە ياكى ھەر قايسى دۆلەتلەردىكى ئولىمپىك كومىتېتىنىڭ ئالدىدا بولىدىغان بۇ خەلقئارالىق بىرلەشمە چوڭ نامايىشقا پۈتۈن ۋەتەنداشلىرىمىز ھازىردىن باشلاپ رۇخسىتىمىزنى ئېلىپ قويايلى، ۋاقتىمىزنى ئېلىپ قويايلى، پۈتۈن ئائىلىمىز بىلەن بۇنى بىر مىللىي مەجبۇرىيەت دەپ تونۇپ، بۇ نامايىشلارغا ئاكتىپ ئىشتىراك قىلساق، چۈنكى بۇنداق چوڭ خەلقئارالىق نامايىشلار يىلدا بىر ئىككى قېتىم، نەچچە ئايدا بىر قېتىم بولۇۋاتىدۇ. بۇنىڭغا سەل قارىماسلىقىمىز كېرەك. چۈنكى مۇشۇنداق ھەرىكەتلىرىمىز بىلەنلا بۇ سويقىرىمنى توختىتالايمىز، خەلقئارانى ھەرىكەتكە كەلتۈرەلەيمىز. قانداقتۇ پەقەت بىر-بىرىمىزگە ۋاتساپلار دېيىلگەن گەپلەر بىلەن بۇ سويقىرىم توختىمايدۇ. پەقەت خەلقئارانى ھەرىكەتكە ئۆتكۈزۈش ئارقىلىق بۇ سويقىرىمنى، بۇ جىنايەتنى پاش قىلالايمىز، توختىتالايمىز. شۇنىڭغا پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنى بۇ ئىككى نامايىشقا سەپەرۋەر قىلىش مۇناسىۋىتى بىلەن گەپ قىلدىم. ھەممىمىزنىڭ بۇنىڭغا ئاكتىپ ئىشتىراك قىلىشىنى ئارزۇ قىلىمەن. رەھمەت.